أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحیم. ستروغی بلبل کرده گل هوسی تر پوم بیاز لالزار شهیدی حسین کا سوس نبوس لالزار شهیدین حسین کا سوس نبوس Ni hojasi chosi to nas korestro na bubucan luseya daksani man she'alala to hagi cho لسیا دقسنی من شعل الله تو هغی چوس شخم جبریل امین نادر یکا جان خدا Koseyangi apuchi Karida khiri filakros Koseyangi apuchi Karida khiri filakros yatimash qiratika khatbu kere nabla khuda tsoksa so byalamati shakhsiyada that palas gos tsoksato byalamati shakhsiyada that palas gos Ashipi sahmaka sangi nasiqoran turbab Yadi khatipui kafida Yar kere Quran pakito يلي خاتمك فداء يركر قرآن بطيطوس كربلاس كم في يريح مكسيب الكتكا نمتوخ تقفي حزارا يا ريمان
ببوسوس إنما توق في حزران يلي ما تام ببوسوس يلي نور دو بصر شوف النبي أكبر إني بيجي أطبل شاف دي نظري كاين يلتوس إني بيجي أطبل شاف دي نظري شاید رگنی بابا زویانم داری تو یلی آبی حسکا سوسینا باز لچه باز للزار شهیدین حسینی کا سوسن باز اللهم صل على محمد وعلى محمد وعجل فرج